مجمع ڈھیر ہے، صلوات دی آواز گھٹ ہے۔ اجتماعی طور تے اکٹھے رل کے جیویں آل محمد دی ذات تے درود بھیجݨ دا حق ہے، اچی آواز نال صلوات بھیجو۔ سب توں پہلے حمد و ثنا اس علی العظیم اللہ واسطے، جیندی تمام حمد و ثنا دے وارث آل محمد۔ درود و سلام محمد و آل محمد واسطے، جیڑھے اس رحمان و رحیم کریم اللہ دے ہووݨ دی دلیل۔ تہاݙی اس عظیم دھرتی تے عظیم عزاداراں اچ میری نوکری دا آغاز اس پاک ذات احدیت دے نام توں۔ خانوان آلیو، جیندے ارادے دا نام محمد، مظہر دا نام علی، پردے دا نام بتول، اوندے حسن دا نام حسن اور مرضی دا نام حسین ہے۔ اوقات نہیں، جرات نہیں، حیثیت نہیں، مجال نہیں جو اس منبر معلیٰ تے کھڑ کے انہاں ہستیاں دے اسم معلیٰ تے کجھ تلاوت کراں، جنہاں ہستیاں دے اسم نوں اللہ اپݨے اسم آکھ رہیا ہے۔ اڳ، پاݨی، ہوا، مٹی، انہاں ہستیاں دی کما حقہ تعریف بیان نہیں کر سکدی بابا جی، جنہاں ہستیاں دے ویہڑے دے رسم و رواج دا نام شریعت، جنہاں دے قصیدے دا نام قرآن اور جنہاں دے حقیقی ذاکر دا نام اللہ ہے۔ بابا جی، اوقات ہی نہیں نا۔ او نورین، اسی خاکی ہاں، ممکن ہی نہیں اسی انہاں دی کما حقہ تعریف بیان کر سکیے، جنہاں ہستیاں دی ٹھوکر نال دن چڑھدا ہے، مسکراہٹ نال رات ہوندی ہے۔ صبح دی مجلس شروع ہے اور میں بھی کوئی 800، 850 کلومیٹر سفر تہاݙے واسطے کیتا ہے۔ تے اور مینوں دسیا ڳیا جو تہاݙا مزاج کیسا ہے، تے اس دے مطابق میں پڑھنا چاہنا۔ عقیدے والے لوگ بیٹھے ہو، میرے توں کروڑ درجے چنڳے پڑھن والے ذاکر میرے توں پہلے صبح دے پڑھ ڳئے، میرے توں بعد بھی میرے واجب الاحترام تشریف فرما نے، سارے ذاکرین تشریف فرما نے، اور میرے توں کروڑ درجے چنڳے بہتر پڑھن والے نے۔ میں ذاکر ہووݨ دی حیثیت نہیں، کوئی علمی دعویٰ نہیں۔ جتنے بزرگ بیٹھے ہو، طالب علم ہووݨ دی حیثیت نال تہانوں سبق سݨانا چاہنا۔ فقط سرکار سلمان، سرکار ابوذر، سرکار کمبر، سرکار جون، سرکار حذیفہ، سرکار سعید، سرکار حبیب ابن مظاہر، سرکار حجر بن عدی، سرکار قلندر کبریا، انہاں دی دہلیز دا ادنیٰ جیہا جارو کش ہووݨ دی حیثیت نال ادب دے سمندر اچ غوطہ زن ہو کے روشنی دے پروردگار نتیجہ پنجتن یعنی سخی عباس دے در توں ملی ہوئی خیرات تہاݙے تک ارسال کرنا چاہنا۔ ہے میرے سرداراں دی اجازت، نوکری دا آغاز کیتا جاوے۔ چار مصرعیاں توں نوکری دا آغاز کردے ہیں، پھر مینوں پتہ لڳنا ہے تسی کس معیار تے سݨنا ہے۔ اچھا، بزرگ جتھے جتھے بیٹھے ہو نا جی، بے شک بیٹھے رہو، اے جگہ بہت زیادہ خالی ہے۔ جتھے جوان بیٹھے نا جی، اے ہتھ بنھ کے نا، میں منت پیا کرنا سید دیاں تے ہتھ بنھ کے نذر اللہ نیاز حسین، جتنے جوان ہو، اے ذرا جگہ پر کر دیو تاکہ مجلس دا ایک باقاعدہ ماحول بن جائے۔ صلوات پڑھدے پنج پنج قدم اڳے آ جاؤ، کوئی ڳل نہیں، کوئی خطرہ نہیں اڳے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم والعن اعداءہم۔ جی سائیں، اجازت ہے سرکار، نوکری دا آغاز کیتا جاوے۔ پہلا مصرع تہاݙے حوالے کر رہے ہیں۔ کیوں دشت میں گلشن کی کلی ڈھونڈ رہے ہو؟ جنہاں نوں لفظاں دی ذاکری نال پیار ہے، حبدار قریشی صاحب تے بہت خوبصورت ڳلاں وی کیتیاں، خوبصورت سُر نال وی کم لایا، اتنے خوبصورت قصیدے پڑھے، انہاں ہک ماحول بݨا ݙتا ہے، ہک سماں بݨا ݙتا ہے۔ چلو، انہاں دی مہربانی ہے، انہاں دی ساری پڑھائی دا نتیجہ میں چار مصرعے تہاݙے حوالے کراں۔ کیوں دشت میں گلشن کی کلی ڈھونڈ رہے ہو، منکر ہو ولایت کے ولی ڈھونڈ رہے ہو۔ بھئی کیا کہنے، شالا اے ہتھ کسے کمی دے محتاج نہ۔ جی سائیں، بسم اللہ، بڑی مہربانی، میری نوکری حاضری ڈیوٹی مکمل ہو ڳئی ہے۔ اتنا خوبصورت ٻولے بابا جی۔ اے چوتھا مصرع نا، جتنے ماتمی بیٹھے ہو نا، تہاݙے واسطے تحفہ۔ اے ڳل میری اس بندے نال نہیں جیندے ذہن اچ علی ہے، جیندے لوح ضمیر تے ولایت علی دی مہر لڳی ہے، آخری ہلالی سر چائے تے ویکھے میرے پاسے، تحفہ ہے۔ کیوں دشت میں گلشن کی کلی ڈھونڈ رہے ہو، منکر ہو ولایت کے ولی ڈھونڈ رہے ہو، اور سوائے حیدر کے تمہیں کون ملائے گا خدا سے، توحید کے منکر ہو علی ڈھونڈ رہے ہو۔ شاباش، اے معیار ہے، اے معیار ہے اس دھرتی دا۔ سارے مل کے حیدری۔ جیو سائیں، تسی آباد، وسدے رہو۔ او جیویں پیا، او جیویں پیا، مالک کسے کمی دا محتاج نہ کرے۔ بھائی جان، بندے نا، ماحول کجھ ایسا بݨیا ہویا ہے، بندے ساݙے تے اعتراض کردن، کافر ہو ڳئن، مشرک ہو ڳئن، ڳالھی ہو ڳئن، نصیری ہو ڳئن، پتہ نہیں کیڑھی کیڑھی ڳالھی کڈھدن۔ آہدن جی منبر توں انہاں نصیری عقائد دی ترویج شروع کر ݙتی ہے۔ نہ بابا، اصل چ ڳل پتہ کیا ہے، غلطی وی ساݙی ہے۔ پنجویں جماعت اچ بہا کے نا، پنجویں جماعت دے طالب علم نوں پی ایچ ڈی دی کتاب نہیں پڑھائی دی۔ سمجھ رہے ہو نا جی تسی؟ میرے مالک دا فرمان ہے، میری حدیث صرف اہل تک پہنچاؤ۔ میری کوئی علمی حیثیت نہیں، صرف فقیر دے در دا نوکر ہاں۔ جناب سلمان دی جتی دے تھلوں اڈن والی خاک توں رزق کٹھا کیتا ہے۔ جتنے ماتمی عزادار بیٹھے، بھائی جان، غلطی ساݙی، بندیاں نوں اجے قلندر نہیں سݨایا ڳیا۔ اتھے ڳل نہ کراں تے کتھے کراں؟ حق اے بݨدا بندیاں نوں پہلے قلندر سݨایا جاندا، وت قمبر سݨایا جاندا، وت ابو ذر سݨایا جاندا، وت سلمان سݨایا جاندا، پھر پتہ لڳدا ہے جو علی کیا ہے۔ ہاں جی سائیں۔ اچھا، میں ہک جملہ اتھے فضائل دا اتنے خوبصورت ماحول وچ ݙیوݨ لڳا، تمہید دا وقت ہی نہیں، تسی سݨا، تہاݙی سماعت ہی اتنی کو کمال ہے، میں تمہید کراں تے اس مجمع دی توہین ہے۔ اللہ دے اس بھرے جہان دے وچ جس بادشاہ دا چہرہ ویکھ کے کافر نوں وی اللہ یاد آ جاوے، اس بادشاہ دا نام علی ہے۔ آہا، شاباش۔ ہر ڳل ہر بندے واسطے نہیں، ہر بندہ ہر ڳل واسطے وی نہیں۔ علی ولی اللہ۔ بے شک۔ ہرگز صلہ نہیں ملتا۔ اے ڳل سچ۔ میں پہلے آکھیا میری علمی حیثیت کوئی نہیں، میں اپݨی کم علمی دا اعتراف کردے ہوئے، اپݨی حیثیت نوں ڄاݨدے ہوئے، ہر چیز قبول کردے ہوئے اس منبر دے وسیلے نال ہک ڳل کرݨ لڳا۔ تائید تساں کرنی ہے جے سمجھ آ ونڄے۔ بھائی جان، علی دے کتنے فضائل پڑھے ڳئے جی؟ سمندر وچوں قطرہ وی نہیں۔ منبر دی قسم ہے، میں دعویٰ کرݨ لڳا، کوئی بندہ جھوٹ ثابت کر دے تے میں ذاکری چھڈ دیاں گا۔ اس منبر توں اڄ تک بھائی جان جتنے وی علی دے فضائل پڑھے ڳئے، او علی دے جسم دے فضائل پڑھے ڳئے، ذات دے نہیں۔ آہا، ہاں نا، ہاں۔ اسی تہانوں علی لڑدا وکھایا ہے، علی ٹردا وکھایا ہے، علی سوندا وکھایا ہے، علی کھاندا وکھایا ہے۔ ذات دے فضائل کون پڑھے تے کون برداشت کرے؟ تسی سارے میرے توں زیادہ پڑھے لکھے احباب تشریف فرما ہو، تسی آپ میری ڳل دی تائید کرو گے۔ نہج البلاغہ وچ کتنے خطبے میرے مولا نے عوام دے سامݨے ݙتے نے؟ منبر دی قسم ہے، اور کجھ میرے مولا علی بادشاہ دے خطبے ایسے نے جیڑھا ادھ رات دی تاریکی دے وچ ابو ذر نوں بلا کے، سلیمان نوں بلا کے، قمبر نوں بلا کے، مقداد نوں بلا کے، حذیفہ نوں بلا کے، اکلیاں۔ کجھ خطبے ایسے ہن جنہاں نوں خطبہ خواص آکھدے ہن۔ اور جے کسے بندے نوں برداشت ہو جاوے تے کجھ میرے مولا علی دے خطبے ایسے وی نیں جنہاں دا خطیب وی علی آپ ہے تے سݨن والا وی علی آپ ہے۔ آہا بھائی، کیا کہہ؟ ہاں نا، ہاں نا۔ جیڑھا کوفہ دے وچ میرے مولا علی دا گھر ہے، او گھر دے وچ جیڑھا کنواں بݨیا ہویا، جیڑھے زوار بیٹھے ہن، میری گواہی دیسن، میری تائید کرسن۔ بندے کیا سمجھدے ہن، علی بادشاہ نوں پاݨی دی لوڑ ہے؟ نہیں، نہیں، علی بادشاہ جس ویلے لوکاں نوں نہیں ملدے، بازار وچ نہیں نکلدے، گوشہ نشینی میرے مرشد علی بادشاہ نے اختیار کیتی۔ مولا علی بادشاہ اپݨے ہتھ نال کنواں بݨایا۔ مولا علی بادشاہ کم کیڑھا کردے ہن؟ فجر دے ویلے اٹھدے ہن، صبح دی نماز توں بعد اس کنویں دے اندر منہ دے کے اپݨے خطبے جاری کرنے شروع کر دیندے ہن۔ آہا، ہاں نا، ہاں نا، جیڑھے ٻول سڳدے ہو میری تائید ضرور کرے، جیڑھے علی والے بیٹھے ہو۔ میرے مولا علی بادشاہ اس کنویں دے اندر منہ دے کے اپݨے خطبے جاری شروع کر دیندے نے۔ بھائی جان، صحابی اک پریشان ہو ڳیا، قدماں تے ہتھ لا کے آہدا، میرے مولا علی بادشاہ، اے تسی کی عمل کردے ہو؟ مولا فرمایا، تینوں کیا پتہ ہووے، میں زمین کو اس کی امانتیں لوٹا رہا ہوں، میں زمین کو اس کی امانتیں لوٹا رہا ہوں۔ بندہ جیندا ہووے، اوہدی نبض چلدی ہووے، ٹکر نجف دے والی دے کھاندا ہووے، میرے مصرعے تے نہ ٻولے، ممکن ہی نہیں۔ علی بادشاہ نوں آہدا، بادشاہ ݙساؤ، اے کدوں کم آن ڳیاں، اے امانتاں کدوں کم آن ڳیاں؟ سید امیر المومنین بادشاہ فرمایا، تینوں نہیں پتہ، توں قرآن دی آیت نہیں پڑھی کہ ایک وقت آئے گا جب زمین اپنے سونے چاندی باہر اگل دے گی، خزانے اپنے باہر اگل دے گی۔ مولا علی بادشاہ فرمایا، تسی کی سمجھدے ہو، او خزانے کوئی سونا چاندی ہے؟ نہیں، نہیں، جب میرا 12واں بیٹا اس زمین پر ظہور کرے گا، وہ زمین پر قدم مار کے کہے گا، نکال میرے دادے علی کے فضائل۔ وسدے رہو۔ اللہ آکھیا میں رحیم ہاں۔ اللہ کول دعویٰ ہے، دلیل کیا ہے؟ اللہ آکھیا میں رحیم ہاں، انہاں کر کے دسیا ہے۔ اللہ آکھیا میں کریم ہاں، انہاں کرم کر کے دسیا ہے۔ او انج دا کریم ہے۔ اللہ آکھیا میں رازق ہاں، نجف دے والی ونڈ کے دسیا ہے۔ بندے کولوں برداشت ہووے تاں سطر اڳلی آکھاں، اللہ آکھیا میں سوہݨا، اللہ آکھیا میں سوہݨا، نجف دے والی چہرے توں نقاب ہٹا کے آکھیا، دنیا والے رڄ کے ویکھو، اللہ ایݙا سوہݨا ہے۔ بندہ کیڑھا ہے جیڑھا جیندا وی ہے تے ہتھ نہیں چا سکیا؟ ہاں۔ ہائے، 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 ہائے۔ وسدے رہو، آباد رہو۔ جس بندے دا عقیدہ ہے کہ جیڑھی دعا جا کے کعبے چ وی قبول نہیں ہوندی، یقیناً، یقیناً، یقیناً مجلس شبیر وچ قبول وی ہوندی ہے اور منظور وی ہوندی ہے۔ او بندہ اپݨی تمام نیک حاجات اپݨے ذہن وچ رکھ کے سخی حسین بادشاہ دی کریمی تے اک اتنی بلند صلوات پڑھے کہ ساری دعاواں اک پل وچ قبول ہووے۔ میرے مولا، اے جھولی چائی وداں، پاک سیدہ دی چادر دا واسطہ، جتنے موالی ملنگ عزادار نیک حاجات اپݨے ذہن وچ رکھ کے آئے بیٹھن، میرا مولا سب دی قبول فرما۔ خالی جھولی اس پاک عزتاں والے دربار وچوں کوئی نہ جاوے۔ میرے واجب الاحترام بانیان مجلس جناب راجہ شفقت صاحب اور انہاں دے برادران اور جس جس بھی جس رنگ وچ بھی حصہ پایا ہے، میرا مولا سب دی پریشانیاں نوں دور فرما، انہاں دی نسلاں وچ عزاداری قائم فرما۔ اور میرا مولا انہاں دے جتنے مرحومین ہن اور جنہاں دا کوئی فاتحہ پڑھن والا نہیں، جتنے ماتمی عزادار اس دنیا توں ٹر گئے، میرا مولا انہاں دے درجات بلند فرما۔ اک صلوات انج پڑھو جویں آل محمد حق رکھدے ہن صلوات تے۔ پچھوں صلوات دی آواز نہیں آ رہی، تسی تھکے بیٹھے ہو، نال دے کول سݨ کے پڑھ لو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد للہ۔ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سوہݨی صلوات۔ شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نبی دی ذات تے صلوات۔ والصلاۃ والسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ، علم الاولین والآخرین، علی ولی دی ذات تے صلوات۔ والصلاۃ والسلام علی حسین الغریب۔ میں جیڑھے صبح دے پرسہ ݙیݨ دی نیت تے آئے ہو، مرحبا، مرحبا، تہاݙی نسل آباد ہووے۔ شہ دل عطشان بارض کربلا، وہ لوگو کفن کوئی نہیں ملیا۔ مرحبا، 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 مرحبا۔ الذی قال وقت وداعہ من الخیام یا زینب و یا ام کلثوم و یا سکینۃ علیکن منی سلام، ہݨ اللہ دے حوالے۔ مرحبا، مرحبا۔ بانی مجلس ہو، بڑی روحانیت والی مجلس۔ آئندہ اس رووݨا ہے جس ہوݨا ہے۔ مقدر نال وقت ملے، ہک ڳل کر جاواں۔ خانووان آلیو، یاد رکھیائے، اسی مظلوم دے منݨ آلے ہاں، اسی آپ وی مظلوم ہاں۔ ہاں نا، تہاݙا حق بݨدے میرے تے سوال کرو، سید ݙسا اسی کیویں مظلوم ہاں؟ او یار، اس توں وݙی ساݙی مظلومیت کیا ہو سکدی ہے؟ میں سپیکر تے ناں لے کے نہیں ݙس سکدا، محمد دی دھی دا قاتل کون ہے؟ بندہ امیر ہے جیڑھا ہائے وی نہیں کر سکیا۔ مرحبا، مرحبا جی کراں، مرحبا جی کراں۔ میں ناں لے کے نہیں ݙس سکدا جو حسن بادشاہ نوں زہر کہیں ݙتی۔ مٹی تے ٻہہ کے رووݨ والیو، کوئی بڑا وݙا غریب ہے، زہرا دا لال۔ اجازت ݙیو تے غریب دی غربت دا ہک ویݨ سݨاواں، اجازت ہے نا جی؟ الذی جسمہ عریان، جیندے تن دے کپڑے لٹے ڳئے۔ صدقے، صدقے، کرلا کے رووݨا سید سجاد دی سنت ہے۔ علی دیاں دھیاں تہاݙا ماتم قبول فرمان بھئی۔ الذي غسله دمه، جیندے جسم دا خون اس دا غسل بݨیا۔ الذي حرمه أسير في الكوفة والشام۔ خانووال آلیو، او جیندیاں بھیݨیں رل ڳئی۔ مرحبا، مرحبا، اے سوہݨی مجلس ہے نا جی۔ اے بہت سوہݨا پاک ماحول ہے۔ میں ہک دا ہک وین کرݨ لڳا، او وی اپݨی مرضی نال نہیں، بانی مجلس دے حکم دے نال۔ جیڑھے ماتمی عزادار بݨ کے ٻیٹھے ہو، میں پیا آہدا رت پونجھ سجاد دی اکھیاں دی، کیتا کم سن بھیݨ سوال اے۔ کوئی تاں ہوسی نا یار رووݨ والا۔ غریباں دا رووݨا بڑا ثواب ہے، شرم نہ کرے جی کراں بابا۔ اے کربلا بݨ ڳئی ہے مجلس، صدقے جی کراں نوکراں۔ اڳلی سطراں بڑیاں اوکھیاں ہن، جیڑھے برداشت کر سڳدے ہو۔ اور رت پونجھ سجاد دی اکھیاں دی، کیتا کم سن بھیݨ سوال اے۔ رو رو کے آہدی اے نہیں در منگدی، شالا باقر جیویں من بھیݨ غریب دی۔ ڳالھ منگدی کہ رنی حسین دی دھی۔ میری سیݨ آہدی اے میکوں سر منگوا ݙے میرے بابے دا۔ ہݨ ماتم سوہݨا لڳدا ہے نا۔ او میرا عابد بچہ محال اے، او ہݨ تھک پئیاں انہاں قیداں وچ۔ جی، جی، نوکر ہاں، لکھ واری، لکھ واری۔ میں جو نوکر کھلوتا، میں جو غلام کھلوتا۔ میری سیݨ آہدی اے میکوں سر منگوا ݙے میرے بابے دا۔ ماتم سوہݨا لڳدا ہے نا جی۔ او میرا عابد بچہ محال اے، او ہݨ تھک پئیاں انہاں قیداں وچ، لڳی ویساں پیو دے۔ وسدے رہو، آباد رہو۔ ایہو کجھ میں پڑھݨا ہا۔ عزادارو، کائنات اچ ترے بیبیاں ایسیاں گزریاں، کیسیاں؟ جنہاں وقت توں پہلے موت منگی ہے۔ کر سوال سیدزادہ، ڳل جو کیتی ہو، او ترے بیبیاں کیڑھیاں، تہاݙی ہائے نکل جائے گی۔ عزادارو، پہلی بی بی محمد دی زخمی دھی ہے۔ دوسری بی بی علی شہنشاہ سردار دی زخمی دھی ہے۔ جیڑھے بندے ہائے نہیں کر سڳے، تہانوں ماں تے دھی دے زخمی ہوݨ اچ فرق سمجھاواں۔ جے ہائے کر لوو تے ماں دا پاسا زخمی آ۔ ہائے او میں صدقے او پواں، دھی دا سر زخمی آ۔ چلو جیڑھا بندہ رووݨ دی نیت تے صف تے ٻیٹھے، اوہدی سطر تے ہائے کیویں نہ نکلے۔ عزادارو، بندے آہدن شیعہ ماتم کردن، شیعہ جلوس کڈھدن، شیعہ مر کیوں نہیں جاندے؟ عزادارو، اسی ماواں دھیاں بھیناں نوں نال لا کے ڳلیاں بازاراں اچ ماتم ہی اس توں پئے کردے ہاں، مسلماناں محمد دی دھی نوں گھر جا کے ماریا ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ علی دی دھی نوں گھر بلا کے مار۔ چلو ہک جملہ ہور پڑھدے ہیں جی۔ جیندا بھرا کوئی نہ ہا، اس نوں مسلماناں گھر جا کے ماریا۔ جیندے 18 بھرا ہن، انہوں جنگلاں اچ ماریا نے، بازاراں اچ ماریا نے، صحراواں اچ ماریا نے، درباراں اچ ماریا نے۔ تریجی بی بی کون ہے؟ حسین بادشاہ دی 3.5 سالاں دی ٻڈھڑی دھی ہے۔ میں صدقے، آباد رہو، وسدے رہو۔ تہانوں پتہ لڳ ڳیا میں پڑھݨا کیا چاہنا۔ نیاز حسین، توجہ میرے پاسے، دید میرے پاسے، اکھ ڄاݨے تے ملکۂ شام ڄاݨے۔ عزادارو، ذاکر پڑھدے ہن نا اس بی بی دے تعارف وچ، جیندی زندگی تھوڑی ہئی تے دکھ ڈھیر ہن۔ میں اڄ ہک سطر پڑھݨ لڳاں تیری دھرتی تے بابا جی، میں انج پڑھدا رہنا، جیندی زندگی دیاں ساہواں تھوڑیاں ہن تے ہنجو ڈھیر ہن۔ آئیو میں صدقے بابا، جیڑھے ادب سݨݨ دے عادی لوک بیٹھے ہو، جیڑھے بیٹھے رووݨ دی نیت تے ہو جی، تے سطر قبول فرمایا جے۔ عزادارو، اے میری او حسین ہے جیڑھی بابے دے قتل دی اصل گواہ ہے۔ جنوں اصل گواہ توں پتہ لڳ ڳیا نا جی، اوہدی ہائے نکل ڳئی ہے۔ میں حسین دا ہک دکھ پڑھاں تے ہک وین کراں۔ میرے واجب الاحترام تشریف فرما نے، وقت ڈھیر ہو ڳیا ہے۔ میں پہلے آکھے میرے توں کروڑ درجے چنڳے پڑھݨ والے ذاکر تشریف فرما نے۔ عزادارو، کربلا توں گھن کے شام تائیں حسین دی دھی ڈھیر رنی ہے، بڑا رنی ہے حسین دی دھی۔ اچھا چلو، جیڑھے ہائے نہیں کر سکے، مینوں ہک ڳل دا جواب ݙیو، ہک سوال میں تہاݙے تے کرنا۔ راجہ شفقت جی، تسی وی میری ڳل دی تائید کریسو۔ بھائی جان، کائنات اچ کوئی 3.5 سال دی بچی وکھاؤ جیندے وال وی سفید ہون۔ دھیاں والا تے بندہ اے وین برداشت نہیں کر سکدا جیڑھا میں وین کروں گا۔ عزادارو، میں آکھے کربلا توں گھن کے شام تائیں حسین دی دھی رنی ڈھیر ہے۔ عسقلان دے مقام تے حسین دی دھی کوئی وکھرے انداز وچ رووݨا شروع کیتا ہے۔ بس ایہو جملہ ہے جیڑھا قبول کرو تے میں وین کراں۔ عزادارو، عسقلان دے مقام تے حسین دی دھی کوئی وکھرے انداز وچ رووݨا شروع کیتا ہے۔ جیویں جو حسین دی دھی انج رنی ہے نا جی، رووݨ دی آواز کڑیاں والے بھرا دے کناں تے پئی ہے۔ ایویں ٹردا ٹردا بھیݨ دے کول آیا ہے، جیویں جھکدر پاݨی آندا ہے۔ عزادارو، بھیݨ دے کول آ کے سجاد پئے آہدن، میری بھیݨ، کربلا توں گھن کے ہݨ تائیں توں رنی ڈھیر ہیں، پر ہݨ کوئی وکھرا رنی ہے، وجہ کیڑھی ہے؟ ظلم کیڑھا ہے؟ عزادارو، ایویں نکے نکے ہتھ بنھ کے آہدی ہے، سجاد بھرا، او سجاد بھرا، کربلا توں گھن کے ہݨ تائیں میں تیرے کول منگیا کجھ نہیں، پر ہݨ منگدی ہاں۔ بندہ مجلس وچ آیا ہووے، اس سطر تے ماتم نہ کرے، میرا عقیدہ تسلیم نہیں کردا۔ سجاد آہدا ہے، ݙس میری بھیݨ منگدی کیا ہے؟ نکے نکے ہتھ بنھ کے آہدی ہے، سجاد، شمر نوں آکھ جتنے تماچے مارنے نی مار لے۔ سجاد، شمر نوں آکھ جتنے تازیانے مارنے نی مار لے۔ سجاد، اے منت ہے، اس نوں آکھ بار بار ناں لے کے مینوں چاچے عباس دے طعنے نہ مارے۔ سجاد، مینوں ہک تماچا ماردا ہے، ست ست واری آہدا ہے، ݙس کتھے ڳیا ہے تیرا چاچا؟ مرحبا، مرحبا، مرحبا۔ کربلا بݨ ڳئی ہے نا جی مجلس۔ جی کرا میں نوکر، جی بابا لکھ واری میں نوکر۔ سجاد، اس نوں آکھ چاچے عباس دے ناں تے لے کے مینوں طعنے نہ مارے۔ ڈھیر رنی ہے عزادارو، اتنا رنی ہے، دن ہووے یا رووے یا رات ہوندی ہے تے روندی ہے۔ جس ویلے یزید بے چین ہویا نا جی بچی دے رووݨ دی وجہ توں، اپݨے نوکر نوں آہدا ہے، اے جیڑھی بچی دن رات روندی ہے، اے بچی کون ہے؟ اشارہ سمجھے، جیڑھے ماتم دی نیت تے آئے بیٹھے ہو، اے کتے دا پتر اشارہ کر کے آہدا ہے، او جیڑھا سامݨے مٹی تے بیٹھا رت پیا روندا ہے نا، اوہدی کجھ لڳدی ہے۔ آہدے اس نوں بلاؤ۔ جناب سجاد آ ڳئے، ہک اشارہ ہے، جیڑھے چھوٹیاں دھیاں دے پیو بیٹھے ہو، تہاݙی ہائے نکلسی۔ سجاد نوں آہدا ہے، سجاد، اے جیڑھی دن رات بچی بابا بابا کر کے روندی ہے، تیری کے لڳدی ہے؟ رت ودھ ڳئی ہے۔ رو کے آہدن، او تے میں غریب دی بھیݨ ہے، جیڑھی میرے پیراں چوں کنڈے کڈھدی ہے، جیڑھی میرے زنجیر ٹھنڈے کردی ہے۔ بندہ کیڑھا جیڑھا ہݨ ماتم نہ کرے؟ آہدا ہے، سجاد روندی کیوں ہے؟ ہݨ ویکھیا جے میرے پاسے، روندی کیوں ہے؟ جناب سجاد دی رت ودھی ہے، اس بے غیرت دے پاسے ݙیکھ کے آہدن، او بے حیا، ساݙے سارے بھیݨ بھراواں چوں جیں سب توں قریب بابے نوں کسدا ݙٹھا ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ چوں قدماں تے میری بھیݨ ہی، ݙس او کیویں نہ رووے۔ عزادارو، آہدے سجاد اس نوں چپ کرا، ورنہ ڈھیر ظلم کریساں۔ ڄاݨدے تاں ہیں، تہاݙے میرے رواوݨ کاݨ سبب بݨایا، اس توں جلدی نہیں میں کر سکدا۔ ٹردے ٹردے بھیݨ کول آ ڳئے، آ کے آہدن، معصومہ، تیرے سمݨ تے پابندیاں لڳ ڳئیاں، تیرے رووݨ تے پابندیاں لڳ ڳئیاں۔ ݙس کیویں چپ کریسیں؟ جیڑھے دھیاں دے پیو بیٹھے ہو، ایویں سجاد بھرا دا دامن نپ کے آہدی، سجاد بھرا، ڄاݨدا تاں ہیں، درباراں اچ رل ڳئیاں، بازاراں اچ رل ڳئیاں، صحراواں اچ رل ڳئیاں، مدت ہو ڳئی ہے، بابا نہیں ملیا۔ اس بے حیا نوں ونڄ کے آکھ، مینوں بابے دا سر دے، وعدہ کرنی آں میں وت نہ روساں۔ عزادارو، جیڑھے رووݨ دی نیت ہے ٻیٹھو، بزرگاں دا مہر والا جملہ ہے۔ ٹردے ٹردے سید الساجدین علیہ السلام بے حیا دے کول آ ڳئے۔ آ کے آہدن، میری بھیݨ پئی آہدی ہے، مدت ہو ڳئی ہے، بابا نہیں ملیا، بابے نال ملاقات کروا، وعدہ کرینی آں میں وت نہ روساں۔ آہدا ہے سجاد، ہے سجاد، جے ݙکھیاں دھیاں مدت بعد پیو کوں ملن تے او روندیاں، توں آہدا چپ کر ویسیں۔ سید دی رت ودھ ڳئی ہے، ڈھاندا ڈھاندا مٹی تے جھڑ پیا ہے، رو کے آہدا ہے، توں سر دے، ملݨ دے بعد وعدہ کریساں نہ ہوسی۔ مرحبا، مرحبا، بندہ امیر بݨ کے ٻیٹھا نا، جیڑھا آئے وی نہیں۔ بین کراں جی، نہ ہوسی، نہ روسی۔ عزادارو، ہݨ اس نوکر نوں اشارہ کیتا ہے، دے اس نوں ایدے غریب بابے دا سر۔ عزادارو، میری ذاکری جے اس توں وݙا مصائب کوئی نہیں۔ جملہ ویکھݨ نال تعلق رکھدا ہے۔ سر چاؤ، ویکھو میرے پاسے۔ عزادارو، کوئی شے ادب نال چاوݨی ہوئے تے کیویں چائیدی ہے؟ بابا جی، یا انج چائیدی ہے یا انج چائیدی ہے۔ اے ذکر حسین، میرے کول اس توں وݙی قسم کوئی نہیں۔ اے کعبے دے غلاف توں گھٹ نہیں، سید الشہداء دی قبر دی شبیہ ہے۔ ایدے تے ہتھ رکھ کے قسم پیا کھانا۔ اس حرام زادے نے، جناب سجاد ویہدے پئین، سجاد دے پیو دیاں زلفاں اچ ہتھ پایا ہے۔ مرحبا، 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 کوشش کریا جے یار۔ سجاد دے کڑیاں آلے ہتھاں تے پیو دا سر رکھے۔ ہک ویݨ کراں، ہک دا ہک ویݨ کراں، تسی ڈھیر رو لیا ہے۔ میری اپݨی ہک ہنج کاݨ، میں صرف ہک ویݨ کرنا ہے تے میں ٹر جاݨا ہے۔ تہاݙی دعا چاہیدی ہے۔ عزادارو، مدت بعد پیو دا کٹیا ہویا سر پتر دے ہتھاں تے آیا ہے۔ مصائب طاری کرݨ دا نام ہے، محسوس تے کر۔ مدت بعد پیو دا کٹیا ہویا سر پتر دے ہتھاں تے آیا ہے۔ حالت کیڑھی ہے؟ سجے دیاں زلفاں کھبے، کھبے دیاں زلفاں سجے، ابرو کٹے ہوئے ہن، ہونٹ پھٹے ہوئے ہن۔ سید جوان جیڑھے ٻیٹھے مینوں معاف کرن گے، رخسار جیڑھے نانا محمد چمدا ہا، اس تے تماچیاں دے نشان۔ مرحبا، مرحبا۔ ہک جملہ آکھاں جی، ملک اچ مجلساں ہوئیاں اس جملے تے۔ عزادارو، غربت آکھاں، مظلومیت آکھاں، قسمت آکھاں، نصیب آکھاں، پیو دیاں رڳاں اچوں خون ہے، پتر دیاں اکھاں اچوں خون ہے، تے جنوں ملݨ پیا ویندا ہے خانووان والے، اوہدے کناں اچوں خون ہے۔ بندہ امیر ہے جیڑھا ہائے نہیں کر سکیا، پاسے نال جو کھلوتا ہئی باقر، پیو دا دامن نپ کے آہدا ہے، بابا ٻول نہ دادے حسین نال۔ سجاد پیو دا چہرہ ݙٹھا ہے، ہر رُنا ہے سجاد، ہکل مار کے آہدا، بابا اکھ کھول، کدی ملݨ آئے نی۔ مرحبا، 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 شامل ہونا۔ ہر رُنا ہے سجاد، ہکل مار کے آہدا، بابا اکھ کھول، کدی ملݨ آئے نی۔ عزادارو، جناب حسین بادشاہ دیاں اکھیاں کھلیاں، جوان پتر دی داڑھی تے دید پئی ہے۔ سید آہدا، سجاد، جوانی چ داڑھی سفید ہو ڳئی۔ سجاد آہدا، بابا، ایہا سوال جے میں تہاݙے کولوں پچھاں ہاں، ہاں، داڑھی تاں تہاݙی وی ہک لحظے سفید تھی ہووے، جیڑھے ماتمی بݨ کے ٻیٹھے ہو۔ حسین آہدے، نہ روا، میں تے اکبر دے سینے چوں پھل برچھی دا چھکدا ریہاں۔ میری داڑھی تاں سفید تھی ہووے، توں ݙسیا تیری داڑھی کیویں سفید تھی ہووے؟ او جیڑھے ماتمی عزادار آئے ٻیٹھے ہو، سجاد پیو دا سر ہاں نال لایا ہے۔ ہر رُنا ہے، رو کے آہدا، بابا پچھے تے ݙسے نہ، ݙٹھی ماں ٹردی او بازاراں وچ ڳئی ہے، داڑھی رنگ بدلائے، بازار دا داخلہ۔ ہاں، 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 ماتمی، ماتمی، ماتمی شاد ہے۔ شامل ہو جی بابا نوکراں۔ ہر رُنا ہے سجاد، رو کے آہدا ہے، ݙٹھی ماں ٹردی او بازاراں وچ ڳئی ہے، داڑھی رنگ بدلائے، بازار دا داخلہ۔ اچھا، اچھا، عزادارو، حسین بادشاہ دی آواز ہے۔ سجاد اپݨا حال ݙتے ہی، ݙسا میری دھی کن ڳئی ہے؟ عزادارو، پیو دا سر چا کے بھیݨ دے نیڑے آیا ہے۔ ہولے ہولے پیا آہدا ہے، معصومہ جاڳ، بابا ملݨ آئے۔ بابے دا نام آیا، معصومہ دی اکھیاں کھلیاں، دوویں ہتھ بھرا آلے پاسے ودھائے۔ ہر رو کے آہدی، بسم اللہ سجاد، پیو دا سر میرے ہتھ رکھیا۔ ہر بندہ ڄاݨدا ہے، عزادارو، ڈھیر ویݨ کیتے نے۔ آ پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا اکھ کھول، گھوڑیاں نال بھڄایا نے۔ دوسرا ویݨ کر کے آہدی ہے، بابا اکھ کھول، بن پلانے اٹھاں تے بٹھایا نے۔ او بندہ کیڑھا ہے جیڑھا ماتمی دے صدر تے ہائے نہ کرے؟ آ رو کے آہدی ہے، بابا اکھ کھول، ویکھ میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ مرحبا، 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 ماتمی شامل ہوݨا۔ عزادارو، ویݨ کردی رہی ہے، پنجواں ویݨ گزر ڳیا، چھیواں ویݨ گزر ڳیا۔ عزادارو، ہݨ غریب دیاں اکھیاں کھلیاں، دھی دے چہرے تے نگاہ پئی ہے۔ او سید آہدا، میری دھی، ݙسا کیویں نبھدی رہی ہے؟ اور رنی تے رو رو کے پئی آہدی ہے، رخسار گواہ او ہن دھی تیری دے، جیڑھے شامیاں ظلم کمائے پہلے در لائے۔ اچھا، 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 جتنے ماتمی عزادار بݨ کے بیٹھے ہو، حسین آہدن، معصومہ ݙسا، تیرے چہرے تے نیلے کالے داغ کیوں ہن؟ اور رنی ہے حسین دی دھی، او ویݨ کر کے آہدی ہے، علی اکبر دی او جاگیر دے وچ او میکوں شمر